چی بکن، واللہ اے زمانگ عجیب زمانگے اتکا۔ اے واسطہ ٹائم بی۔ ارے امام جان، تو اے بانگواہ ترا حیر، تو دروازگ سرا زورتا؟ بانگواہ ایں؟ بانگواہ کجے؟ 12 بجے نیم روچے، تو سیر واب نہ بے وا۔ 12 بجے؟ اچھا۔ ماشاءاللہ، 12 بج بیتا۔ مرچی یک گھنٹہ و سیکنڈ ہوں زیت زیتا روگایاں۔ بلے ہر کلاماں دے گھنٹہ و سیکنڈ۔ تو اے بانگواہ اتکے، چہ کار کپتا ترا؟ کار و کپتا کہ من پریشان آں سک۔ یک ضروری کارے کپتا پہ تو، ہمے واسطہ تئی کرا اتکگاں۔ ہاں، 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 امام جان، بگوش، بگوش، حکم کن، ترا کجام کار پمنا کپتا؟ ترا یات ایں، ہما بری ترا 50,000 کلدار وام داتگا؟ ہاں، ہاں، امام جان، منا شر یاتی کہ تو منا 50,000 کلدار وام داتا، بچا وام دئوک بے حال بی، بلے زیروک ہچبر بے حال نبی۔ گڑا انور جان، منا بلاہیں کارے کپتا، ہمے واسطہ تو زراں واپس لوٹاں۔ امام جان، تو ہوں کمال کنگائے۔ زنا زر درچک سرا کہ من سندانے کاراں ترا دیانے۔ تو سور سرا کے دروازہ سرا زورتا؟ من کرا زنا کجام درچکا زر پرا کہ من سست ترا داتا؟ تو گو من گٹاں، من شتا اینگو آنگور کو تئی کار شر کو۔ نی تو منی کار شر کا، من گٹاں۔ شاباش با ترا۔ تو وتی پیرک ءِ کار وژنام کو۔ نی تو بزاں منا شگان جنگائے، ہاں؟ انا، انا، منی مطلب یہ نہ۔ چیا انا، انا؟ زنا شگان جنگا کانٹ پہ، شگان وہ ہمشہ کہ تو منا جنگا، تو گوشے من ترا 50,000 کلدار وام داتا۔ من وتی گوشان گراں دگہ پیرے تئی کرا مدد زیرگا نیایاں۔ اور مسیت دپا نندا پنڈا۔ رہے لوگ ہمسایگاں حال دئیگا کہ تو منا 50,000 کلدار وام داتا۔ تو ہنچو من سرا زہر گپتگ ئے، برابر من تئی لوگ ءَ دزی آتکگاں۔ آ بری تو گوں من گٹ ءَ یا ماہی واسطہ منا زر بدے، من ترا یا ماہی واسطہ وام دات۔ سالے گوستا، حرام تئی گوشے مورے نوا۔ ہاں، ہاں، برے برے مردم وام زیری برز جہل بیت۔ اگہ نہ منا تئی زرانی دارگ ءِ ہچ شوق نیست۔ تو بانگواہ اتکے منی لوگ سرا زورتگ منی واماں بدے۔ بچا انور، اگہ واماں دات نہ کنے سیدھا سیدھا بگوش۔ انچو مانجے چیا کنگائے؟ من زاناں کجام زبردستی تئی گوما کتا؟ چی گوشت تو؟ من مانجائی کنگایاں؟ نی منی گپ مانجائیاں؟ راست گوشتگ منی بہشتیگیں پیرکوا کہ مدام مردم شکلا بچار آئی کرا وام بزیر۔ ہمدا بوشت۔ نہ سرے، من ہمے رواں لوگا زراں کاراں تئی دیما جناں۔ من گوشی تو مانجائی کنگائے۔ عجبیں زمانگے۔ چائے سلائی نہ جا، گلاسے آپ سلائی نہ جا۔ ما گپ کناں ملک سرا زرتا۔ نیکی و زمانگ نہیں۔ بزی، اشے، تئی نشار سہر ہاریں۔ بزیرے برو سونار کرا، بہائی کن، وتی زراں بزی واماں۔ بزی۔ نشار سہر ہار؟ اے تو منا شرمندہ کنگائے وا۔ نشار سہر ہار کجا برا بہا کناں؟ اے گپ؟ اگہ ترا زر نے پرواہ نے، زر بی رند من بدیے۔ اناں منی واجہ، منا تئی نیکیانی ہچ حاجت نہیں۔ زیادہ زیادہ چی بیت کن؟ من رو سلیمان دکانا آرت و شکر روگن وام کناں۔ ہمدا چہ اسکولا کشاں ای پیسہ نہ دیاں۔ بلے تو ای سہر ہارا بہا کن، وتی زراں بزی۔ بگری۔ تو انچو باز گوشگا ئے، بیاری، بیاری۔ من روچیا بہائی کناں، وتی زراں زیراں، بچتگیں زراں کن ترا دیاں۔ اصلی ہے۔ من دل درد کو حماد۔ آ، وتی پہ مو جلدی کرو، حماد بیا۔ ابا ترا چی بیت؟ ابا ترا چی بیت؟ ہما پکا۔ من دل دورہ گر گئے۔ ابا چو شت نکنے۔ ناکو، ابا چمبر چمبر بیگا۔ دل مرتا۔ دل ابا چی بیت؟ ابا ناکو، ابا چمبر بیگا۔ نزان کہ چی ہمی شر۔ ابا ترا چی بیت؟ چو شت نکنے۔ انور۔ ابا ترا چی ہے؟ دست نہ جنا منا۔ تو دست نہ جنا منا۔ بزی ہارا برو پاس کو تی زرا بزی۔ ما مرتا، من کار ترا، من کار یہ رہنے دے۔ من جنازہ ہونے۔ ہمساگا آ دے کہ من 50,000 کلدار پہلا من دل درد شو جائے گے پہلا مرتا۔ من دل، من دل۔ تو میرے وعدہ۔ آ، منی دل۔ ابا، چشیں گپ مکن۔ ناکو مدام مئے مدد کتا۔ ترا گتے اے حالا گندی، وتی واما نہ لوٹی۔ ابا، چما پکا۔ ابا، ناکو تئی علاج واسطہ مدد کمک کنتے۔ ما راست گوشاں ناکو؟ آ، منی دل درد گیش بیگا۔ انور جان، تو راست گوشی۔ تو ہنی وش بی، رندا منی زرا بدے۔ اللہ ترا وش کن۔ انور جان، اے ہارا بدیر جان، شمے ہارے، تئی پت وش بی، رندا منی زرا بدے، من اشتاپ نہیں۔ ناکو بلے ابا علاج واسطہ ڈاکٹر ہارا نہ لوٹی، آ زر لوٹی، نقد نقد۔ بس ناکو، بس۔ انچو، پتا بر علاج کا، وش بی، رندا منی زرا بدے۔ درست ہمیش واجہ، درست ہمیش واجہ بیت۔ تو مطلب کوکار تو دعائیں ہمسایہ حال داتا کہ ما اشی وام دارا۔ من دل داتا۔ انور جان، تو پریشان مبی نا، برو تئی علاج کا، وش بے۔ دو تئی واجہ، دو تئی واجہ بیتا۔ موقع ما تو حال داتا کہ تو وام دارا، ما تو چش، واجہ، 50,000 کا دارا، اللہ منی دل، اللہ منی دل۔ آیا برو، برو۔ باری بس۔ دکا زرا، زرا دکا۔ دکا منا زرا لوٹیتے۔ من گوشتا من ٹگیا۔ سرا ٹگیا بچا بولو کی پہ۔ واہ، کی کئی چوک کتا۔ اے مت خراب ہے۔ شو نہ بیا۔ زر نہ دیرے۔ چرا تو وام لوٹی۔ چل جا، لوگ بند کا۔ اپنی پارٹی کنے۔